وکیل تھی کے 25 سال وکالت کیتی ہے، سیاست کیتی ہے، اوکوں مجبور کر کے یا اوکوں کہیں وی طریقے نال ٻلہایا کیندے حق وچ ویندا پئے؟ ہک ناتجربہ کار، اور میں آہدا رہنا MMMP، مر مر میٹرک پاس۔ ہک کینڈیڈیٹ آہدے کہ میں اپݨے بھرا کوں ات واسطے لڑائے کہ او منیندا نہ ہا، ٻال ہا لیٹڑیاں مارݨ پئے ڳیا۔ تہاݙا ٻال لیٹڑیاں مارے تے اساں MPA شپ تہاکوں ݙے ݙیوں 5 سال واسطے۔ او 5 سال دی چوکیداری ہے، مقابلہ ہے، عوام دا تحفظ کرݨے، محنت کرݨی ہے، سروس ݙیوݨی ہے۔ ایں عوام کوں، اور خاص کر میں آکھساں کہ نیڑی کنیں اتے آلا علاقہ، احسان پور دائرہ، بیٹ the area, ایکوں محروم رکھیا ڳئے۔ نہ کوئی تعلیم واسطے کجھ کیتا ڳئے، نہ صحت واسطے کجھ کیتا ڳئے، نہ لوکیں دی آسانی واسطے کجھ کیتا ڳئے۔ ہک خاندان الزام لیندے پئے ایندے اتے 36 سال تساں حکومت کیتی ہے، ٻیا خاندان ٻئے خاندان تے لیندے 36 سال تساں کیتی ہے۔ 36 سال ݙوہائیں خاندان حکومت وچ رہ ڳئے، ݙوہائیں کجھ نہیں کیتی۔ 36 سال قریشی خاندان ہی اقتدار اچ ہا، 36 سال ہنجرا خاندان ہی اقتدار اچ ہا۔ ݙوہائیں دے اتے سوال بݨدے۔ اور اے سوال تساں عوام کرݨے۔ اور اے الیکشن بالکل کلیئر کٹ، اے گودا ورسز